السلام علیکم، گوادر سٹی نیوز ءِ ویورز، امیت ایں کہ شما جوڑ وش سلامت بیتاں۔ انچو کہ شمارا معلوم ہے کہ گوادر ءَ مرچی ہستیں 3 جنوری ءَ بگر 6 جنوری ءَ تک کہ ہور ءَ ہستیں وتی بندات کتا۔ اے ہستیں کالونی تہیں، ٹی ٹی سی کالونی ہے۔ شما گندگا ہے کہ ادا ہستیں چو دریا ہے، ہستیں پورا دریا ہے ادا۔ اے یک روچی ہور ہے، بلے ادا سرکار نیما چیں آ وڑیں شریں انتظامات، ہچ وڑیں چیز کنگ نہ بیتا۔ اگاں مرچی آ وڑیں انتظامات یا چیز بہ بیتیں، گڑا ادا ہستیں گلی چو سیلاب منظر پیش کنگا نہ اتاں، بلے بیا کہ ادا ہما سہولتانی چیز نہ بیگ وجہ سبب ءَ اے گلی مرچی چو شما گندگا ہے، اے مردمانی لوگ توکا اے گلیاں شما گندگا ہے، آپا ہستیں گورما اور مردمانی ما روگیں دیما، چاریں باریں شمارا لوگاں پیش داریں کہ لوگانی باریں چی حالت ہیں۔ ادا بازیں دیوالے ہم کپتا، بازیں لوگ ہم ادا ہستیں منہدم بیتگاں۔ تو نی ما دیما ریں لوگاں چاریں بریں، لوگانی توکا چی حال ہیں۔ ادا ہستیں باؤزراں ذریعہ آپ تو کشگ بیگا ہیں، بلے آ وڑا کہ ہستیں ہما سہولت دیگ بباں، ادا ہچ وڑا دیگ نہ بیتا۔